Salam alaikum, اليوم إن شاء الله نقدم لكم وصفة الpraliné. Aujourd'hui, je vais vous présenter la recette du praliné. Les ingrédients en français, j'ai 250 g d'amandes, 240 g de sucre et 80 ml d'eau. المقادير باللغة العربية عندي 250 غرام من اللوز، عندي 240 غرام من السكر و80 ملل من الماء. أول حاجة نقوم بها نوضعوا اللوز تاعنا في صينية ونديروه في الفرن باش نحمروه شوية. Donc je vais torréfier mes amandes et je reviens pour l'étape suivante. Pour le caramel, donc on va prendre une casserole, on va mettre le sucre et l'eau et on va remuer jusqu'à ébullition. الآن ناخذ السكر نوضعوه في كاسرونة أي إناء توضعوه فوق النار وتضيفوا الماء، والآن نوضعوه فوق نار متوسطة إلى الغليان. Donc voilà, on a mis notre casserole sur le feu, on va remuer. بدنا نحركوا جيدا ونخلوها حتى تغلي جيدا ومن بعد نضيفوا اللوز تاعنا. كما راكم تشوفوا هنايا درجة الحرارة وصلت ل 121. إذا هنايا نضيفوا اللوز تاعنا. Donc à 120 degrés Celsius on ajoute nos amandes. Si vous n'avez pas de thermomètre, quand les bulles deviennent plus grosses, là vous pouvez mettre vos amandes. كما راكم تشوفوا الفقاعات راهي أكبر، راهي كبيرة. هنايا نزيدوا اللوز تاعنا ونحركوا جيدا حتى نحصلوا الكراميل. هنا نحركوا بدون انقطاع. وهنا كما راكم تلاحظوا غادي هذاك السكر تاعنا يعاود يجمد. quand vous voyez là ça va se cristalliser. On va continuer de mélanger jusqu'à ce qu'on obtient un caramel. بدنا نواصلوا، تشوفوا هكذا ما تخافوش، لازم نواصلوا في التحريك لمدة 10 دقائق وحنايا نحركوا باش نتحصلوا على القوام اللي نحوسوا عليه. Donc on va mélanger pendant 10 minutes à peu près pour avoir le résultat voulu. إذا نواصلوا بدون انقطاع. يعاود يذوب ويرجع لنا كراميل كما راكم تشوفوا. إذا كما راكم تشوفوا هنايا بدات تذوب شيئا فشيئا. Donc quand vous voyez ça commence à se caraméliser et le sucre là qui était en bloc là il commence à fondre. Donc on continue toujours jusqu'à obtention d'un caramel liquide. والآن بعد ما تحصلنا على الكراميل نوضعوه في ورق الطهي. Donc je mets sur un papier parchemin, j'essaie de faire une couche très mince pour que ça va être facile pour découper. والآن بعد ما بردت غادي نقطعوها إلى قطع صغيرة ونطحنوها.
Maintenant, on va les découper en petits morceaux pour les moudre. Donc, juste un conseil, il faut faire très attention pour votre... Sinon, vous allez casser votre robot. Il faut que vous faites... c'est-à-dire des arrêts de temps en temps. إذا تطحنوا يعني بطرق متقطعة، تطحنوا شوية ومن بعد تحبسوا ومن بعد توقفوا قليلا ومن بعد تعاودوا تطحنوا. ما لازمش تعمروا الغوبو تاعكم يعني كثيرا، لأن هذا البخاليني هذا يعني صلب جدا، ممكن يخسر لكم الغوبو تاعكم. إذا غادي نوضع القليل ونبدا نطحن من بعد نوري لكم النتيجه. دونك ها هو وضعته في الغوبو تاعي ونبدا نطحن شيئا فشيئا. في اول مره غادي يكون هكذا، تعاودوا تزيدوا يعني توقفوا قليلا وتعاودوا تطحنوا مره ثانيه وثالثه حتى من تحصلوا على القوام اللي مطلوب. دونك لا جو في m'arrêter un petit peu, je vais encore faire une deuxième fois. اذا كما راكم تشوفوا بعد ما طحنته مرتين هذا هو القوام تاعه، والان غادي نزيد نطحنه للمره الثالثه باش نتحصلوا على عجينه البراليني. دونك كوم vous voyez là je l'ai mixé pendant 2 fois. C'est ça, on a obtenu une poudre. Maintenant on va le mixer pour la troisième fois pour avoir une pâte. بعد ما طحنا البراليني تاعنا ها هو القوام تاعه. دونك فوالا لا تكستور دو نوتر براليني. الان وصلنا لنهايه تاع الوصفه تاعنا، ان شاء الله تنال الاعجاب تاعكم. ما تنساو تشاركوا في القناه اذا كنتم ما تشاركتوش. دونك فوالا نوتر براليني est prêt. J'espère que vous allez aimer cette recette et que vous allez utiliser dans vos pâtisseries et confiseries. Donc j'espère que vous allez l'essayer et n'oubliez pas de vous abonner si ce n'est pas déjà fait. في رعاية الله وحفظه.